خبر توهان جي به نٿي پئي. هيڏا واعظ ڪيون درود تي، نبي جو شان بيان ڪيون، صحابه جو شان بيان ڪيون، پر جيڪو يڪتارو وڄايو اٿو ڇڏيو ئي نٿا اسان جي پٺيان. ڳالهه غلط ٿو ڪيان؟ هيء عمر ٿي وئي آ، اهي ڳالهيون ٻڌندا اچون، نبي کي ڪونه ٿا مڃن، نبي کي ڪونه ٿا مڃن، نبي کي ڪونه ٿا مڃن، ولين کي ڪونه ٿا مڃن، باقي پڻهين کي ٿا مڃون اسان. جي ڳالهه غلط ٿو ڪيان؟ هي ڪنهن جو شان بيان پيو ڪيان؟ خدا را توهان به ڪجهه عقل کان ڪم وٺو، ڪجهه ڏاها ٿيو، سياڻا ٿيو، دانا ٿيو. جهيڙن ۾ ته ڪيڏا سياڻا آهيو، پراون حقن ڦٻائڻ ۾ ته زور آهيو. اڇي ڏاڙهي جلسي تي پيو وڃان، ٿڪاوٽ هئي، گاڏي پاڻ هلايان. ڀرسان هڪڙي هوٽل هئي، غريباڻي هوٽل هئي، گوڙ شور ڪونه هو، ٽي وي ڪونه هئي. ٻاهر ويٺاسين، مون چيو بس چانهه کڻي جو پوڙهو به هڪڙو ٻهراڙي جو اچي ڀرسان ويٺو. جيئن جو اچي ويٺو، مون کي چئي ته ملا ڪهڙي جماعت جو آهين؟ مون چيو چاچا مان فقير ماڻهو آهيان. هو به سمجهي ويو ته لڳي ٿو ته هي منهنجي جماعت مان آهي. هينئر ويٺو، اڃا جو ويٺو. اچي جو شروع ٿيو گارن ۾ مولوين کي، اچي جو گاريون ڏنئي. هي به نهاريانس، مون چيو چاچا ڳالهه ٻڌ، تو جيڪو ايڏو گهٽ وڌ ڳالهايو ڇا جي ڪري؟ چيسين ملا نبي کي نٿا مڃن. مون چيو ڀلا ڪهڙا؟ چي وهابي. مون چيو ڀلا وهابي آهن ڪهڙا؟ چي مون به نالو ٻڌو آهي، خبر مون کي ڪونهي. ماڻهن کي نه ڪو وهابي جي خبر. وهابي، اڙي وهاب الله جو نالو آهي، الله جو نالو، خدا جي نالي جو حياء ڪر. وهابي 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 معنيٰ الله وارو. خوش ٿيو وهابي، وهابي معنيٰ الله وارو. توهان به چڙو نه. وهابي معنيٰ ابا هيڏي اچ، هن مان الوهاب نالو ڪڍ. الوا او هي صحيح مان هاڻ قرآن شريف به اهڙو رکيو اٿو، شهيد اچي قرآن شريف رکيو اٿن، ٻيو قرآن ئي ڪونه هو ڳوٺ ۾. هيڏي آري مون ڏي، او هي لکيو پيو اٿو الوهاب. الوهاب معنيٰ عطا ڪرڻ وارو. الوهاب عطا ڪرڻ وارو. هي وري اسان کي بازار لنگ آ وهابي، آ وهابي، وهابي جيڪو توهان کي چئي نه خوش ٿيو، خوش ٿيو، خوش ٿيو، چئو شڪر آ. هٿ کڻي چئو شڪر آ. نبي سائين جي زماني ۾ هاڻ ٻڌ دليل. نبي سائين جي زماني ۾ جيڪو نبي سائين جي دعوت کي قبول ڪري، بتن کان بيزار، سج جي پوڄا کان بيزار، چنڊ جي پوڄا کان بيزار، ڪاٺن ڪرڙن کان بيزار ٿي، اي محمد تون سچو، تنهنجو الله سچو، ڪلام سچو، جبرائيل سچو، ايمان آندو اسين الله تي، ان جي رسول تي، ان جي ڪتابن تي، آخرت تي، موت تي، تقدير تي. جن ايمان قبول ڪيو. پوء مڪي وارا ڪافر خبر اٿئي ڇا چوندا انهن کي؟ صابي هن صابي. ڪير؟ صابي، صابي معنيٰ ڦري ويل، ابن ڏاڏن جي دين کان. انهن کي چوندا ها صابي. لنگهي ابوبڪر بازار مان، صابي. لنگهي هينئر ابوبڪر جو غلام بازار مان، وهابي. صابي، وهابي، صابي، وهابي. صابي، وهابي. صابين جو ٻيڙو به پار ٿيو ته وهابين جو ٻيڙو به پار ٿيو.